رنگ کریسے نا، رنگ۔ نہیں، رنگ والی کریسوں انشاءاللہ، اے ابتدا ہے پہلے پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تہاکوں ہک نواں سیٹ اپ ݙکھیندے پئے ہیں۔ اے سامݨے جیڑھا بندہ کھڑے تھیا، انہاں بݨوائے خود اپݨے پیسے نال آپ، لیکن استاد کوں انہاں مزدوری ݙتی ہے۔ بݨاوݨ والے انجینئر جیڑھا ہے، اے ہے، اے رمک دے وچ موجود ہے، ٹھیک ہے۔ تساں رمک دے وچوں اے تیار کر سڳدے، لیکن کھڑا تھکا ہی نہیں۔ جناب، اے 6 سولر the frame ہے، ٹرالی فریم جیکوں آہدن، چھوٹا۔ اے رکشے تے وی تساں چلا سڳدے وے، موٹر سائیکل دے پچھوں اگر ایندا کوئی سسٹم بݨاؤ چا تاں او وی بݨدے، او وی تساں رکشے ایں تے موٹر سائیکل تے نی سڳدے وے۔ درمیان والا تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ اے سامݨے والا جیڑھا سسٹم ہے پیا، ایندے اتے شیشے آسن، ہک ایندے اتے شیشہ آسی، ٻیا ایندے اتے آسی، 540 what they وچ، ٻیا ایندے وچ ہے، ٻیا ایندے وچ، چار سولر، ݙو اتے لڳسن انہاں دے، اے برابر تھی ویسی انہاں دا، کیونکہ ݙو انتے ویسن، ݙو انتے ویسن۔ ایکسٹرا جا جیڑھی ہے انہاں بچائی ہے اتھاں، ایندے وچ ایکسٹرا، اتھاں ہک سولر لڳسی، ہک سولر ایں سائیڈ دے اتے لڳسی۔ ٹائر ایکوں جیڑھے نا چھوٹے ایہاں لڳے پن ڈالے والے۔ تے بیس جیڑھا انہاں اے بݨائے، سامݨے ایندا بیس بݨیا پئے، ٹی نما، ٻہوں بہترین ٹی لڳی پئی ہے۔ درمیان دے وچ جیڑھا نا انہاں چینل ݙتے، مضبوط وݙے قسم والا چینل ہے، جیڑھا اساں چینل فریم وچ ݙیندے رہندے ہیں۔ ایندی پچھلی سائیڈ تہاکوں اساں ݙکھیندے ہیں کہ اے ہے سامݨے، اے جیڑھی رنگائی تھیسی انشاءاللہ، او وی تہاکوں اساں نال ہی نال ݙکھیسوں۔ تے تھوڑا معلومات جیڑھا نا ریٹ دی، او وی تہاکوں اساں نال ہی نال ݙسیسوں کہ پچھسوں انہاں دے کولوں کہ ریٹ ایندا کتنا ہے۔ استاد نوں ساݙا ونڄ ٹرالی تے چڑھوں۔ اچھا استاد صاحب، ایندا ریٹ تھوڑا ݙسیسو، کتنا ایندا ریٹ ہے؟ ایندا ریٹ 1,50,000 ہے سائیں۔ 1,50,000 دے وچ۔ ٹھیک ہے، ایکوں مکمل تیار کیتے نے؟ جی جی، مکمل تیار، بس رنگ بچدا، رنگ کیتا لاتے، بس رنگ سویرے مریسوں انشاءاللہ۔ ٹھیک۔ رنگ کر کے وی انشاءاللہ تہاکوں نال نال اساں ݙکھیسوں۔ شیشے فٹ تھیسن تے اضافی ایکسٹرا جیڑھے شیشے ہن، او وی مکمل کرو۔ سردار صاحب، تہاکوں پسند آئے فریم اے جنہاں بݨائے؟ الحمدللہ، تے ساکوں آپے پسند ہے، پیسے نہیں لڳے کھڑے 1.5 لکھ روپے۔ تے ایندے تے کتنے ہی والی موٹر چلیسو تساں؟ اساں ترائے والا ڈی سی مونو بلاک بݨائی پئے۔ ٹھیک ہے۔ اوندے واسطے فی الحال ساݙے چار شیشے لڳدے پئن۔ اچھا۔ اگر اساں موٹر وݙی لئی چار شیشے والی تے ݙو شیشے دے علیحدہ ایکسٹرا ساݙے کول جا ہے پئی۔ ٹھیک، ٹھیک۔ اے ایکسٹرا انہاں جا بچائی ہے، بالکل۔ اے سامݨے ایکسٹرا پایا تھیا۔ اے جا ہے سامݨے۔ ٹھیک ہے۔ ٻیا جیڑھا سولر ہے، اے انوں ہے ٻیا۔ ٹھیک ہے۔ اے ٹائر انوں والا ہے، او ٹائر تہاکوں انوں والا ݙکھایسے۔ تے اے انشاءاللہ ایندی رنگائی شروع تھیسی، تاں رنگائی وی تہاکوں نال ہی نال انشاءاللہ ݙکھیسوں۔ کیا آہدے پئے؟ پینٹر میں آپ ٻیٹھا تھیا۔ پینٹر سائیں اے ہی نے، ایندے تے لکھائی وی اے کریسی، تے نمبر وی نال ݙیسی جیڑھے انجینئر ایکوں تیار کیتی ہے۔ تے چینل ساݙے کوں سبسکرائب ضرور کریسو، ویڈیو پسند آئی ہووے تے لائک لازمی ݙیسو کہ ساکوں پسند آئی ہے۔